السلام عليكم ورحمة الله وبركاته. خوتي خواتاتي الجزائريين المغاربة التوانسة والعرب بينما كنتم. سمحولي اليوم راني جاية نهضر مع واحد لا مينوريتي من الناس، فئة صغيرة من الناس كلاوني هاد الكلمات وباغي نقولهم ما نجمش نشدهم في قلبي. راني نهضر على الفتيات الشابات الصغارات، tout ce que vous voulez. Et ils sont en train de laisser des commentaires et laisser des messages, mais vraiment moi je trouve ماشي في المستوى طايحين. Nous quand on vous parle ou là on fait des sujets ou là on donne des idées ou là أي حاجة, et on est conscient qu'il y aura du pour et il y aura du contre. كاين الناس اللي يعجبهم كاين الناس اللي ما يعجبهمش, ça c'est normal et ça c'est comme toute autre chose. مي الناس تحوس على النقد البناء. زعما quand tu fais une remarque, إلا هذيك la remarque il faut qu'elle rapporte quelque chose aux autres, ou là elle a une signification. Voilà, c'est-à-dire que ce soit un auteur, un écrivain, un journaliste, peu importe, juste un chroniqueur ou là une chroniqueuse, ou là ils ont besoin d'avoir des remarques, mais que ce soit les remarques, si t'es pas pour leur idée, t'es contre leurs idées, mais il a les remarques qui soient positives, même si c'est dans les négatifs, c'est positif pour eux. كلامك ما عجبنيش, ولا هاد l'idée elle m'a pas plu, ولا هادي c'est pas vrai, ولا أي حاجة. مي كاينة حاجة أخرى, نتوما اللي راكم دايرين بوحدكم قاريات ومثقفات وشابات وصغارات وهادي وهادي, جو فوا با كيلكان كي يهضر معاكم تجو نتوما تقولوا له كاين اللي تهضروا له على لاج تاعه, كاين اللي تديروا له لا غومارك على الفيزيك, كاين اللي تزيدوا تكملوها وتغطوها وتوطوها, تقولوا له واحد تقول له روح صلي, واحد روح حج, واحد روح دير حجاب, واحد. وانا اليوم غادي نجاوبكم على كل حاجه. اللي تقولي له راك الانسان اللي تقول له راك كبير ربي سبحانه وتعالى, والصغار يستفادوا من الكبار, سي با لو كونترير. وسي نو انا وحده من الناس نهضر حتى انا روحي, سي اون فيان ايسي بور ديسكوتي بور بارلي بكل قدر, avec tout le respect et بلا ما نجرحوا اي انسان, ou sans être hors sujet. Alors soyez plus intelligents, développez شويه العقليه تاعكم, arrêtez de dire aux gens انتي راكي كبيره ولا انتي راكي صغيره. اللي يبغي يستفاد اهلا وسهلا, اللي ما يبغيش يستفاد الله يسهل عليه. هذه وحده تاع هذيك, وحده تعسولها عينيها, وحده سنيها, وحده شعرها, وحده كراحها, وحده جو سي با, هذيك سي دو نيمبورط كوا. اشهر المشاهير واشهر العلماء واشهر الاطباء عندهم ديفو في الكور تاعهم وفي الوجه تاعهم, اي سي با ان هانديكاب. و جو سوي سور اي سيغتان دي فوا كاين اللي راهم يهضروا derrière leur écran, qu'ils envoient des messages, ils sont حاجه كاع ما تصورش. الوغ هاد لي كومونتير شدوهم لرواحكم, سوا ديري ان كومونتير مليح ولا ديري ان كومونتير مليح, قال هضرتك ما عجبتنيش, ولا ليدي تاعك ما تنطبقش على ليدي تاعي, ولا اي حاجه. ça c'est votre droit le plus absolu, mais ما تجرحوش الناس اللي ما اداتكمش واللي ما قاستكمش. Quand vous aimez que les gens vous respectent, respectez-les. Après, si c'est un truc qui vous intéresse pas, vous zappez, puis y a pas plus simple que ça. وثالثا من المسائل, كاين اللي قاع تكملوها وتقول له روح صلي, روح حج. انا نخبركم, اللي راه يروح يصلي ماشي كي يجبد السداجه يجي يقول لكم روحوا تشوفوا, هذه وحده. واللي حج ما غاديش وين ما يجي يهضر معكم يجبد الباسبور ويقول لكم هاني وين حجيت, ولا يجبد لكم الصويره. عقلوا على الشيطان. اللي يصلي يصلي الروح, واللي يحج حج الروح, واللي يتحجب يتحجب الروح. نتوما ضربوا واش دخلكم, واش دخلكم داخله الانسيت ولا داخله لاي قناه ولا هادي تتفرجي ولا تهضري ولا هاديك, وراه
راهي ما شاء الله ناس كبيرة تهدر، اللي يهدر على الدين، اللي يهدر على الماكلة، اللي يهدر على الوصفات تاع لابوتي، اللي كل واحد وكيفاش. مي حتى واحد ما راهي اوبليجيكم يقولكم روحوا صنتوا لي ولا هضروا لي ولا هادي ولا هادي ولا هادي. الوغ نعلو الشيطان، كونوا شوية مثقفين، كونوا شوية تقدموا شوية. ونقول لكم حاجة، اللي يديروا هاد لي غومارك مع احتراماتي زعما غير العرب، قاوري ولا اوروبي ولا ما يقولكش تا ان سيغتان اج il faut pas discuter، ولا تي شوف تا با لو دو بارلي، ولا تي با مسلمان ولا تي با كريتيان ولا تا با لو دروا دو. غير عندنا حنايا العرب، غير حنا عندنا العرب هاد الظاهرة هادي. Et pourtant, je vous le dis, je vous le redis, vous avez le droit de critiquer, vous avez le droit de ne pas être d'accord, vous avez le droit de dire ce que vous pensez. Mais كيفاش تخلي الموضوع اللي نهضروا فيه et tu vas critiquer، تقعدي تعيري في لا بيرسون، الله يطويل الله يكسر الله يسمينا الله يرقيق الله بركاكم هذا الشكل. زيدوا شويه لقدام، او الدنيا تتقدم وانتم ترجعوا ماشاء الله ينعس الشيطان. Voilà, j'avais ce petit truc qui me chiffonnait dans ma tête, je voulais vous le dire. Mais après, moi, je vais vous dire un truc, les gens que vous êtes en train de critiquer, ça leur fait ni chaud ni froid. Mais ça rabaisse le niveau. نقعدوا دايما متوخرين ودايما الاريير، نهار نسيبو بلاصة قدام ونجمعو لا ça serait bien. Ben écoutez mes chéris, j'espère que je vous ai pas trop embêté par ça parce que c'était un truc qui me chiffonnait, j'avais vraiment envie d'en discuter. Mais sinon, moi je serai toujours là pour vous et je vous dis à très très bientôt, gros bisous et au revoir.